تربت کے علاقے اپسر کی بجلی کی ستائی عوام سڑکوں پر آ گئی۔ اپسر فیڈرز میں بجلی کی طویل لوڈ شیڈنگ اور وولٹیج کی کمی کے خلاف اپسر تا ڈی سی دفتر تک احتجاجی ریلی نکال کر مظاہرہ کیا گیا۔ بعد ازاں مظاہرین کے ایک وفد نے ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم سے ان کے دفتر میں ملاقات کی اور مسائل سے آگاہ کیا۔ ڈی سی کیچ نے کیسکو افسران کو طلب کر لیا، جبکہ بجلی کی لوڈ شیڈنگ میں کمی، وولٹیج میں بہتری کی یقین دہانی کرائی گئی۔ اس موقع پر میئر تربت بلیغ شیر قاضی، کیسکو ایکسین آپریشن کیچ حسن مگسی، ایکسین کیسکو گریڈ یاسین بلوچ اور ایس ڈی او گریڈ مہراب خالق بھی موجود تھے۔ اس موقع پر اپسر کے شہری طاہر بلوچ اور ایکسین یاسین بلوچ نے وش نیوز سے گفتگو میں تفصیل بتاتے ہوئے کہا کہ پرامن احتجاجی ریلی بجلی ءِ مسئلہ ءِ سرا اتکگ، ما گوشی بجلی ءِ مسئلہ حل کنگ بہ بیت۔ ایران ءَ گوں معاہدہ بوتا 200 میگا واٹ ءِ، یک ملکے گوں کہ معاہدہ بیتیں، آ معاہدہ پاسداری تک عمر ءَ یک ٹائم پیریڈے ءَ بیتیں، آ انچو پروشگ نہ بی۔ او ایران ہمے گپ ءَ نہ گوشی کہ من 200 میگا واٹ ءِ ترا ایگریمنٹ کت، من ترا 10 میگا واٹ نوں دیگا ہوں کہ منا رسگا نہ ایں۔ اگاں ایران ءَ را کہ بجلی کنگی نہ، گڑا ایران ءَ پرچہ میگا واٹ پاکستان ءَ اے معاہدہ کتا؟ اے مئے مکران ءِ بجلی ایں۔ مکران ءِ بجلی سر ادا چہ بارے کجا کجا رو، ما چیزا ایشوزانی سر نہ رواں۔ ما گوشاں آپسر ءِ بجلی بوتا، آپسر ءِ ہما شیڈول وقتی بوتا، مئے ہما شیڈول ءَ بحال بکن۔ شپ ءِ 2 بجا بجلی آرگ منی خیال ءَ اے عوام ءَ را یک قسمے یک جیلے ءُ سزائے دیگ ءِ مترادف۔ وش نیوز، کیچ، بلوچستان۔